عشان تظل على تواصل مع أهلك وأصدقائك، STC وفرت لك طرق سهلة وآمنة لشحن رقم سوا بدون ما تطلع من البيت. تقدر تشحن رصيدك عبر التطبيقات ومواقع البنوك المحلية أو تطبيق My STC. لشحن رصيدك عبر التطبيق أو موقع البنك، اختار خاصية الشحن، اكتب رقم جوالك والبيانات المطلوبة وتأكد من صحتها. اختار فئة الشحن اللي تناسبك وراح يخصم المبلغ ويتم شحن رصيدك مباشرة. ولشحن رصيدك عبر تطبيق My STC، اختار إعادة الشحن ثم الدفع باستخدام البطاقة البنكية. اختار فئة الشحن وقم بتأكيد العملية وراح يوصلك إشعار لتأكيد إتمام عملية الشحن. وبهذه الطرق السهلة والآمنة تقدر تشحن أرقام سوا وتستمتع بمزاياها وتكون على تواصل من أمان بيتك. STC تخدمك في بيتك.